السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلحكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، يقول الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد، بعد أعوذ بالله من الشيطان الرجيم: فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن الذي مربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم أنس وشدنا في قلوبنا،
تو شیرین اسم عرض گزگلزار کرن پروردگار آمین یا رب العالمین. حالانکہ ایم شواری کم دور تشواتن امیر خوال کربا خانہ تشریح تا ایت مبارک اسس میں تلاوت کر رب کرن بیان سنایا نام کے حوال فلما نسوا ما ذکروا به فتحنا علیہم ابواب کل شیء. یل کائنات سندر یم لوگ مشراون ور چھبانن نصیحت ذات ذل جلال حضرت اللہ جل شانہ و جل ذکرہ انم اللہ تعالی سن یاد نشی گفل گسن انم اللہ تعالی سن ذکر نشی گسن پانن پان رائے فرار اختیار کرن انم اللہ تعالی سن ذکر نشی منن چلن ول علم قرآن و حدیث سے بنن چلن ول رب کرم بیان فتحنا علیہم ابواب کل شیء اصول رب سن عرب سن اتمام سندر طریق کار رب دا پن یلی باقی چبانن سرکش چبانن یمن شد کو پر دروازے ال کرا اکو مجلس میر نے چو بیوا پا موج پرتک دیو موج کڑت سن پتر چ کڑت سن مام چ کڑت سن گام سندر چ کانیرن بیوا پا ایم چ گام سن کڑ مگر رب دا پن یوس نش بیوا پا نیرن تے یوس پر دروازے کھولن تمشوز بر یل تراون دراز یعنی تمند خطر شوز بر دنیا یل تراون تمشوز بر مال کرنا تا دولت کرنا تا فدان علیم ابواب کل شیء تمشوز پرت کن چیز کی دراز یل تراون پرور دیار کتن تا حتی ایدہ فرمو تو تن تا یو تن تا یو خوشی چمارا مزا ساندہ روز اوش کر ایوش یاد مزہ سندر دولت سندر گاڑے وسنت گاڑے کھسن بلڈنگ گئے ہو ہر معاملہ سندر کاروبار از برکت تھیو ربی رب امس شو درواز یلہ تعلق پر ور دے گا مگر رب دپن یتس نام یو خوش چھ گسا تات متعلق بنا تو امس عطا شکر ذات ذل جلال حضرت اللہ تخت پر چھئے خوشی مانا یہ باقی تو سرکش مگر ام پتن آکھن دنام بلتتن اجانت شو امس پت پکڑ کرن پروردگار فائدہ مبلسون تم سانچی کفلت سندر آسان تم سانچی کھل تماشن اندر آسان مد سندر آسان امس شو اچانت پکڑ پاکر اس قرآن مجید کور بیان ان بدش ربک لشدید یس میں پاکر چھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ پاکر چھوار یہ زیادہ سخت اب پاکر نش بچون فیراؤن ام پاکر نش بچون نمرود ام پاکر نش بچون ابو جالو میاں بین خالم ابی بین خالم امی پاکر نیز بچین اطبت شیبان امی پاکر نیز بچین وقتک تیمیم کائنات سندر اسلام از بنی بے وفا تیمیم سارمی بو پاکر کرم ذات سر جلال حضرت اللہ اور تیمیم حکم پانم پان امی پاکر نیز پتی اللہ تعالی تلکت اندر سے کامی بھی رب کرم بیالا ان شکرتم لا دیدنکم زبان میون شکر گزار زبان میون فرما بردار زکری زیادہ زیادہ تا پروردگار کم سے کری برکت پروردگار کم سے کری زیادہ پروردگار وائم کیا فرق اگر چا کفرانی نعمت کو اگر چا بے وفا بانیو تل چمیون عذاب واری زیادہ سخت تل چمیون عذاب واری زیادہ سخت حقائط نظر آمد دبن شیخ سید شیرازی رحمت اللہ علیہ سیدی رحمت اللہ علیہ سیدی رحمت اللہ علیہ شاگیدو گرمیارن پتن چوئی کرن کھایا آزگا سجامیہ مجیدن
Resulü pan cumhur şudu. Cumhur çoğaz gizyam ya mecid sonu pan. Azgır ve pazar parda pazar şimali müjün korun buğut. Müjün korun buğut azgır ve pazar parda şimali me sost kumat tüyut. Me kalp tüyut ata ban mı pan zbuğut. Müjün korun buğut loyget müjün azab kasım ne buğut. مشن اوڑی گسن ازا باغا بوڑ کھور تکم دراو سنی چھ جام یہ مسجد کن پاکن اما شخص اوچن می چھ جا کنا فراتس ایم چھ نا کن جا کنا پری تے مس مسجد کن پاکنا ون سیدی کر مے رحمت اللہ عالم مترو شخص اس پر کی نظر یوسن نا فراتس اس خود من نا کس اس خود من مس اس نوں وے کھوری امسس دانوے کھوار چاہیے تھے امسس تو کھوار سلامت سیدی کرم یا رحمت اللہ یاد دل میں مس کھوارے وشن کر شکر الحمدللہ عرش والے کھوار دنیا میں چمکم پروردگار کھوار دنیا میں چمکم نعمت بغت سے بوٹ مانگن کی کیا کر بوٹ میں کیا تو یہ خط لاگے بوٹ ہے یہ تے پایا میں چھن طاقت تھی پکم تے میں سن کھوارے سلام عرش والی میں چھت تو دی کھورن نی نعمت کرم زدا تو دی چھوز بچی تم پتی دھیکان تو چھوز بچی تم پتی دھیکان یہ سی نعمت نیم شمار کرک یہ سی نعمت نیم گزراؤں لاغر رب کرک بیان لاغتو اسو حال سہکک نی گزرائی سہکک نی شمار ساندھا رہنگی اگر چھو شک چھو یہ نام یہ نام چاہیے اس محمولی چیز باسا رب سکتے تو دبا نہیں کیا یہ نام کرتا گا نباتا آگا مگر اگر چاہ ستن گاری پہ یہ وہ ستن یہ ستن حکیقنا چاہ آج سے تولید یہ ستن حکیقنا چاہ بیالا سے تولید یہ ستن دومن خوادر شیئے نام لگر ضرور تب ساتھ چاہم نائے کچھ اہمیت فکر تارا سے پرس دیمن ایمن کرمی فیلیا دیمن پرس آکرمی تراؤنس چلاگر پیر پانن کا دیس تیر تیس لاغن لچو آدھر پیٹر آدھر سپلات کارنس یہ کرنی اچھا میں انگاش کہ من تارک مکتا ہے من پیس گیا یہ من چشمہ میں انگاش مکلیو اللہ چھپو دکھائے جو مگر گاو چھنو واپس یہ وقت رب سن نعمت چیزے بے شما سبا رب سن در نعمت تر پر شکر گوزا رب سن تاکت سیک چشمہ میں انگاشی چھے چون پرائی چون تاریف سوری ختم اگر چشمنی داش گو چھینن پرائی دیگا اگر زبانیوں گیا بری اوچھن تیم اللہ تعالیٰ سکا سمبلازم سو پروز گو اتر پروگرام اس پتن علاقہ ساندر اندر گام ساندر تچو ڈاکچر پوشنس ڈیوٹی ایشن گا سن میں نشاو تم پنسا ساز دیمو مجید شریف دعا کر من دراوی اج کیم نرکلس نوجوان اس توصیف نا تو میں امس کیا دلی ہے تو میں کچھ راہ بچا رہا تو میں سکیا کرنے گا ہے تو میں کچھ بے سکوئی تھی امی چھو بے سکوئی سکوئی نہیں نہ چھو ڈیوٹی گا سن نہ کون گا سن چھو آسن پھر آئی مجد پر بیس مجد دعا کر تو اے دعا کر تو میں کچھ دلوک سکوئی دل پر مر دے گا یہ دلوک سکوئی اگر میں کہی نا اگر پور آس پتا اس دلوک سکوئی برابر ارگو وادن رب جن بارا سچو کارول وادن بارا اوستن پر دولت واریا اوستن پر بیلڈنگ واریا اگر نے دلوک سکون ہوس اگر نے صحت ہوس اگر نے راحت ہوس اگر نے کارار ہوس پت کے حضر پس رب جن پت کے حضر پر دولت تیگر رب بیان دبن یم تیمینی زگری نیچی بن چالن وائل یم انچی در آسترامن یار پرور دینار یم انچی دنیا در آزیان ترامن پرور دینار جانت پکڑ جرن پرور دینار تن ساچی امخا بگا فضت سندن آسان دیلی من پکڑ شکر مزاج زور جلال یا زنتی اللہ اگر ربی آسان کامے بھی اگر دولت آسیا بادشید ایسا کامے بھی تیل اس کو پھیرابون اس کو کامیاب تیل اس کو نمرود اس کو کامیاب تیل اس کو ابو جال اس کو کامیاب تیل اس کو ابی بین خلف اس کو کامیاب تیل اس میں یمن سردرانی کوریشن کو کامیاب تیل کس پر سا گلا رہا ہے
بلامش کس پرسا غلام ابن غلام ابن غلام تا دی خوچا سختی کرسی تا دی خوچا عذاب کرسی تا دی خوچا عذاب کرسی یہ بلام رضی اللہ تعالی عنہ کرم بہ ہم پنی ایمان کو آتا دپن موسوس غلام مومیا بن خلف سوت اے موسوس دوس وری عزت مزور کرن موسوس دوس تیر رچن موسوس تھکن بیا بانن چران پد دو موسوس دوس تھکن مگر شام جسن اومیا بن خلف سنن اومیا بن خلف سنن بول بول اوٹ بول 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 سن رات مدس مکھیا سن پتوس دپن یہ مکھ چھ کڑن یہ پیشن چھ یہ مکھائی رات چھ یہ مکھائی پیشن اپر ایسا گزر وقت ہے محمد رسول اللہ ایمان آنمت بجد وطن زارو کدار پنس تقدیر اس عرش والی کس مصیبت کس تکلیف دوست چھ میزان دوست چھ مذاب دوست چھ سرچن تیر وقرانا اپر گزرو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول کائنات صلی اللہ علیہ وسلم گمزد من فریاد بوزن ہو ام ساتن غلام من فریاد بوزن ہو یتیم من فریاد بوزن ہو یہ کریا بھی جسن واتن واتن دراز کھڑ کھڑ دو اس محمد الرسول آو دنیو جس باغ اس بہا دراز کھڑ کھڑ دو نس تم نے لے میں اس دراز اس کھن سرائی کرنا لی تم کو تم نے انہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم دراز کرو کیا لے دراز سے کیا جواتن اے بلاغ نواتن کیا جواتن کیا وجہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم گزرے واقعی سبنا بھی اٹھائی مزرز گھر سارا وال چانی بدل پیشو وٹا زرات اس محمد بن عبداللہ زدت گزرے تریمی دو کو گلان کرن بیان اے اوڑ پیشن والی اے میرس یہ تیزات تقلیف سمجھن والی تری کم تائی کیا دلیل محمد بن عبداللہ بس محمد بن عبداللہ مکہ سندروس آفا گار ایشو ڈالن ایشو نعوذ باللہ جاسوس ایشو مجنون ایشو قاہد ایشو جادوگر ایشو سہرا ایم تو زبوز بندا تو میں ان تو پانم تاری گیا رسول اللہ تعلیم اپنا ان تعلیم وزن تیمان ان پت پت باکن اول بین محمد رسول اللہ غلامس کو سجھا اگر یہ کائٹیریا روپین آسیا دولت آسیا مال آسیا اچھو یہ کائٹیریا اچھو کائٹیریا انا کونمکم اندر مایت ماکم تیان در چھو کائنات سندر ربس نزدیک ساری بھی خود زیاد اس توٹ ربس چھو ساری بھی خود زیاد متقیان کیا داورا ونوراس من اگر تو شمس سنن کن ساتھ دیا کر رسول اکرم اندر بایا رابعی دی سکوا بن عامر رضی اللہ تعالیٰ عنہ دوران نبی صلی اللہ علیہ وسلم رسول اکرم صلی اللہ علیہ وسلم اکر بایا اذا رائیت اللہ و دوجا یوتی لبد من الدنیا علا ماسی اگر کوشش بچن دنیا واری ازاد مال واری ازاد دولت گاڑی دکان سوری کیا
یت حالت اندر یہ معصیت اندر یہ ربس نافرمان توت امس شہری کر پروردگار توت امس دولت توت امس مال اے انسا یا سن خط گھن ما یحب امس ٹوٹ تھو پروردگار شاید ہے نہ زان نماز ہے نہ روز نہ زکات یہ گمرائی اندر شراب تو یو چل غلط تو یو کر امس گاڑ تھسو امس پانچ نچی امس بلڈنگ امس سوری کی امس ٹور تھو شاید پروردگار نہ رسول اکرم فرمایا صلی اللہ علیہ وسلم ما یحب امس ٹور تھو پروردگار بلکہ فانما هو استدراج یسو چھ استدراج یسو استدراج یعنی یہ امس آزماؤن پروردگار یہ امس یلگی یہ امس مولد توتن تام یوتن تام امس ناو برت آوائی بیت امیس دبائی نائی ذات ذل جلال حضرت اللہ جل شانہو و جل ذکرہو مگر یہ تیوچن دماغ ساز تاجد کے پاڑھر ساز منتر کی پریزگار مگر تیم سے پانچ کوئی حتا سوئی بیچن حتا اس کمی زیادار سمد پوسر حتا اس شامن لاغن سمد شامن وائی آیام اس پوشن حتا اس یہ امسا شاید نارز پرور امسا نارز پرور دیا گار اگر یہ آسان اگر نارو جاسا ہے اس پرور دیا گار تلکر بھائیو کہو یہ نات از اندر عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان بگوز در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرے نام رسول اللہ ام سان دوست آرام فرما میانی دلو کرا میانی چشمنی ان شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کافر علی حسیر پچی پیٹ مگر کاف پچی پیٹ اس خزر گلنی پاتیش خزر گلنی پچی پیٹ اس آرام فرما میانی دلو قرار میانی چشم نل شہجار محمد الرسول اللہ مگر چنا آسان شہنگیت آسان پہلوی مبارک بدل میں آسان ہوش وقت آسان فی جنبی میں آسان ہوش آسان مکھزر گلنی پت جون شان مبارکم پہلو مبارکم محمد الرسول اللہ کیا بانو کس ستبہ کیا بانو کس قائنات صدر محمد الرسول اللہ شنگ تھا آرام فرما مگر آرام فرما خضر جلن ان پچی پیٹ عبداللہ ابن مسعود کرن بیان میں وشن پچی نشان کرمی سرسی پہلو مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یا قربان فقلنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو اتخذنا لك وطیوان حتا اس کے دلیل اس کے جانوں میں چانی خطر مٹرس یا رسول اللہ حتا اس کے رو مٹرس کی انتظام اس کے رو سوپ کی انتظام تو یہ کہہ سو پرم پانترا اور آت خضر جلی پچے پر امجدوں میں نشان پہلو یہ مبارک سیا رسول اللہ شكراً يا ربي شكراً هديت قلبي شكراً نورت دربي شكراً.